Assalama, j'espère que vous allez bien. Alors, on va passer qu'il y a nos deux vidéos, mais en vérité c'était une seule vidéo, mais comme j'avais des retours ماشي واحد ماشي زوج قالوا لي بلي الفيديو تاعك بزاف طوال j'ai dû نقسمها على زوج. Il faut savoir que je fais pas attention للوقت. C'est vrai que صح كي تقعد بزاف surtout كي يكونوا trop d'informations تاني الواحد il va pas rester 20 minutes 24 30 minutes ou 40 minutes à regarder une seule vidéo, mais bon c'est très instructif à mon avis. انا نظن بلي فيه معلومات يعني مفيده. وحتى انا قبل ما ندير فيديو نراجع شويه قبل on sait jamais il y a une mise à jour là, il y a des trucs nouveaux et tout. Donc voilà donc اليوم كيفاش un bon CV يكون. On va passer qu'on a la base d'un CV. C'est quoi? Toutes les informations nécessaires les لازم لي انا باش ندير un CV, un curriculum vitae. Du coup j'ai oublié de dire CV, mais est-ce que le CV ils sont en train de faire il est bon? Bon, si on suit toutes les étapes que j'avais mentionnées, nous كنتبعوا كل المراحل ولا كل les cadres هذوك ولا كل les rubriques هذوك, c'est parce que c'est des rubriques, c'est des cadres, nous كنتبعوهم كاع normalement le CV تاعنا il est à un certain pourcentage bon. Après tout dépend de من vous avez postulé تاعهم مع عباد عندهم l'expérience تاعهم مع عباد plus adéquat. ماشي نقولوا meilleur que vous, ماشي خير منكم بتاتا, ولكن قادرين يكونوا هذاك المنصب يليق بهم اكثر من نتوما ولا انا ولا فهمتوني. يا rien à voir. كل واحد عنده حقه, كل واحد مكتوبه. قلتها ديجا comment trouver du travail, كيفاش نلقى خدمه ولا ستوب شوماج تاع لي 3 فيديو هذوك. très bien. so اليوم كيفاش يكون un bon CV. On parle bien d'un bon CV, ok. وهذا c'est des RH, des responsables de recrutement et des ressources humaines اللي يقولوها, ou c'est des statistiques ou des études. واش يقول لك c'est la réflexion, la préparation et la rédaction. ما كنتش حابه نزيدها, ولكن قلت لكم à chaque fois je lis, à chaque fois نقرا ونشوف عفايس جدد ولا bien dit parce que خاطر تكون تعرف هذيك المعلومه, ولكن طريقه طرحها تكون مختلفه وتعجبك طريقه الطرح هذيك. دونك عجبتني هاد réflexion, préparation, rédaction. Un offre d'emploi est égal à un CV directement. انا كي نشوف offre d'emploi peu importe وين شفتها نعاود واتكنيس فيسبوك, les réseaux sociaux, story Instagram, Snapchat, TikTok, كاع les réseaux sociaux, toute plateforme ولا اللي تلقاو فيه l'offre d'emploi تاعي. donc forcément انا راني نحوس على خدمه, راني خدام ولا ماني شومور ولا عندي فريلانسر, بصح حبيت une certaine stabilité. قلت لكم les personnes qui cherchent du travail, ce sont des personnes soit en recherche de travail, soit عباد يحبسوا على الخدمه ولا شومور ولا حبوا يبدلوا خدمه, ولا سي دي فريلانسر ولا سي دي بيرسون يخدموا خدامين ويدخلوا بزاف الملايين. سيتي ليبيزود 3 بصح يحوسوا على لاسيورونس وستابيليتي. بريف دونك انا نسحق ان سارتان سي في هذا, والسي في هذا يكون سيلون لوفر لو بوست دو لونتربريز. هذه درتها كوم كومونتير, ما درتهاش كوم ما دخلتهاش منها. يا كان كي نجي ندير فيديو الحسقات ندير بيجي. بريف هذيك بيرسوناليزي ريلاتيف سبيسيفيك جي دوني هادوما شغل بيرسوناليزي, يعني ماشي مشخص. عندي اوف دومبلوا, ندير سي في تاع هذاك الاوف دومبلوا, ماشي تاع طبيب, ماشي تاع كونطابل, ماشي تاع جيرون, ماشي تاع ديريكتور, ماشي تاع ريسبونسابل لابوراتوار, لا تاع هذاك لوف دومبلوا اللي هو باغ اكزومبل انيماتور. باغ اكزومبل جو دون دي زيكزامبل باش تفهموني. ريلاتيف سما مرجعي سبيسيفيك, يعني سبيسيفيك شغل سبيسيفيك بالعربيه فوالا خاص يقاليا خاص. تري بيان. هنا ريفليكسيون, بريباراسيون, ريداكسيون. عندي لا ريفليكسيون, عندي لا بريباراسيون. دوك انا ندوز ايتاب ريداكسيون. السي في تاعي باش نقولوا عليه ان بون سي في لازم يكون عندي بيان ستركتوري. كيفاش هادي سي كوا, سي تو سامبلومون لي دو فيديو اللي درتهم من قبل. سي لي واش لازم يكون نكبر, واش لازم يكون في السي في تاعي. لازم l'intitulé, l'information personnelle, coordonnées, permis de conduire, idée عندك photo non année non obligatoire, les formations, les licences تاعي, les diplômes, attestations, certificats, l'expérience professionnelle, les langues اللي نهضرهم, mes compétences par rapport à l'informatique, les loisirs, les soft skills ديالي. ونقدر نزيد عفايس واحد اخرين اللي هما هاد الشيء كاع. دونك هادو سي tout est expliqué كيفاش وعلاش في les deux autres vidéos. Donc oui, هاولي comment il est bien structuré.
il doit être structuré en comportement ما يكون مستف مرتب وفيه كاع هذوك الصوالح فيه كاع هذوك لي كادر. Mais attention, c'est bon. Mais attention, il doit être facile à lire. بمعنى نجي نقراه نقدر نقراه، نجي نقراه ما نتبحرش فيه ما يخلعنيش. تيماجيني راكو حابين تقراو حاجه تقراوها تعجزوا مم تقراوها. علاش؟ باسكو يكون مخلوط، يكون بزاف فيه بزاف فايس، فيه ترو دانفورماسيون. حنا نحبوا السمبل والهمبل، لازم يكون ليزيبل يعني قادر نقراه ايغي مهوي سوف فوت دورتوغراف. بون هنا دابري اون ايتود يقول لك بلي لي ار اش responsable de recrutement nous gagne يلقاو plus de 2 études selon une étude plus de 2 fautes d'orthographe CV تاعكم il est mis de côté تما يتنحى يستقصى هذاك الكانديدا. une seule police واش معناتها لا بوليس؟ ها يا سيدي هذه بوليس. alors la police c'est ça. اسمعني لو كندير هكا انا جيني فوالا هاي ديك لا بوليس. لا بوليس انا جينيرالمون نخدم تايمز نيو رومان، كان يخدموا اريل، كان يخدموا كاليبري تو. دونك اونتو يبغتو تقدروا زعما باغ اكزومبل نسيتو ولا كونترول ا الخاوه كونترول ا وندير تايم نيو رومان فوالا. هذه اذا كنتو تخدموا بالوورد ولا يا بليزيور بلاتفورم، يا توجور بليزيور كان يخدموا لي سي في تاعهم بالفوتوشوب بادوبي إليستراتور. كاين دي لوجيسيال سبيسيال سي في. بريف كان يخدموا بالكانفا، كاين سي في اون لين سي في كاين فهادشي كاين كلش. اون سول نتا بدراهمك بيان سور باسكو دي لوجيسيال سي بيان ولا تعطينهم كاع لي زانفورماسيون ما يخدموا لك سي بيان فوالا. اون سول بوليس دوك انا ماشي هنايا ندير تايمز نيو رومان تحت ومنه هنا ندير الباسيفيكو. ايماجيني لو كندير لكم هكا جوست ان اكزامبل ماني حندير بركه. شو فوزاري فوار هكا من بعد اصبروا لي دقيقه هكا هكا سيريوزمون اي اونيتمون اي فرانشمون اصبروا ندير لكم هكا زعما يا يما دوكيمونتي غلني هايلك. سي ان اكزامبل سامبل. اسكو هذا سي بو افوار؟ اسكو سا سي بور فو ولا غنزيد هكا باش تشوفوا فيها والو؟ قالك لي شقا نسيبتو لا يخي نقولوها فوالا. ايماجيني انا جو فيان اي جو بريزونت دو سيت فاصون لا والراس تسمى الراس هادية يا دي سي في كوم سا بالليمي كاين دي سي في كوم سا. دونك وراهو لورغانيزاسيون دو تو سا. انا واحد يجي يخدم لي هكذا سي ان برويون. كاين عبالكم نعرف عباد البرويون تاعهم مقيع الكرايات تاع شي عباد. اني je ne suis pas en train de juger je ne dis pas que كاين عباد في البابي تاعهم ils sont très mal organisés في خدمتهم ils sont très organisés. نعرف عباد ils sont très organisés par rapport à leur travail mais البيرو تاعهم رايح فيها هكا عندهم ماشي الخردة دانساس خردة مي نيمبورط كومون. مي كاين عباد ils sont très organisés في لي بابي تاعهم في خدمتهم leur plan d'organisation mais dans leur vie ils ne sont pas زعما par rapport في الوقت تاعهم ولا زعما par exemple كيفاش طيب ولا زعما كيفاش tu programmes ta journée ولا ils sont désorganisés بصح في خدمتهم rien à dire. donc oui bon نعاودو نشوفو طريقة نعاودو نشوفو باسكو I cannot انايا. دونك هذه هي لا ديرنيير موديفيكاسيون اللي جو في ريستوري الاخر حسبت لكم خلوها هكا بريف. هذا سي هنا ميم العين تاعك ترتاح لها. دونك بنادم ايماجيني كي va trouver plusieurs هكا بالليف 100 ديروها c'est une expérience. demandez à plusieurs de vos amis de vous envoyer plusieurs CV وانتوما لعبوا دور الإراش. d'accord je vous donne c'est un exercice believe me you are going to feel واحد الفيلينغ راح تحس واحد الإحساس تاع الإراش. يلحق له 500 CV في النهار 500 CV par jour. imaginez عباكم لي اراش عليه خويا قلت لكم لا فاسي 10 secondes maximum. la moyenne c'est 30 secondes. j'ai vérifié et c'est la moyenne c'est 30 secondes. ما خرج سي في لي سكوند راكم ملاح. فت برك بروني برك زعما 10 وراقي
وبداو تريو فيهم شحال فو فات زعما تشوفوا هكا اون غرو بون نيكست ماكسيموم قد يحكمها يضرب الله ويحطها سي 30 سكوند لا موين انا قلت لكم بون لي بوزوان هضرنا عليهم بعد فاسيل عليا ليزيب اري سون فوت دورتوغراف اون سول بوليس دو كولور ماكسيموم دي بيكتوغرام الو بيكتوغرام pour ceux qui ne connaissent pas واش معناتها لي بيكتوغرام صراحه ما باش يعيطوا لهم هادو صح ما على باليش يعيطوا لهم بالرسم البياني هادو هما لي بيكتوغرام هنايا نقولوا لي بيكتوغرام ريزو سوسيو معليش لي بيكتوغرام تاع لي ريزو سوسيو فوالا باغ اكزومبل واحد انايا جيميل je vais utiliser ça vous voyez LinkedIn bon اذا درتها de préférence انا صحاب ديزاين يقولوا لي mieux vaut garder le même forme ماشي ندير واحده مدوره واحده دونك وي هذه فيها كلش bref alors qu'est-ce que j'ai besoin le plus important هكاش في جيميل نو دي سبوتيفاي نشوفوا هذه بون ماشي هكا جو دون برك لي زيكزامبل تاع انا سكي انتريسون في السي في سي سا سي بالك واتساب باسكو دوكا بزاف من اللي يخدموا بالواتساب سي نيميرو دو تليفون برك و لينكدين سا سي ولا يديروا ان بيكتوغرام تاع تليفون بغاف سي دي بيكتوغرام هادو هما الوغ لي بيكتوغرام لا جينيرالمون هادوك شتو كيديروا ان سي في و فو نوتي سور هذا سي بو سي سامبل جيميل لينكدين لو ميل تاعي وبالك هنا تاع التليفون زيد واحده اخرى تاع التليفون ولا شوفوا نتوما واش ديروا داكوغ دونك هنايا très bien pictogramme la jauge de niveau c'est quoi les jauges de niveau قلت لكم كي يديروا زعما français عندكم 3 sur 5 تحطوا لي جوج دي نيفو ديروا جوج دي نيفو سيفي فوالا هاوليك ça c'est des jauges de skills 3D Studio Max Adobe Photoshop Adobe Illustrator Adobe InDesign Photography Creativity voyez هذا شحال دار 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 bon 2 sur 16 oh ok je sais pas المهم vous voyez vous pouvez faire sur 10 mais non 10 c'est 3 c'est trop mieux vaut sur 5 c'est généralement il est sur 5 ok généralement il se donne des étoiles 1 étoile 2 étoiles 3 étoiles bref هنا toujours نعملوا هنايا alors troisième point c'est que il décrit votre parcours et votre personne واش معناتها il décrit votre parcours درتها en commentaire تانيك c'est activité expérience objectif non je fais du sport je fais un sport d'équipe ولا un sport de groupe واش معناتها عندي الروح الرياضيه والروح الجماعه تما نعرف نلعب اون ايكيب بيان ماشي نعرف نلعب دون سونس نعرف نلعب سي كو عندي l'esprit تاع l'équipe OK انا je fais partie d'un club scientifique de travail en équipe انا نروح تاني le travail en équipe et travail واش قلت لكم club scientifique et association le volontariat et le bénévolat عندهم des valeurs حتى واحد ما يقدر يشريهم مع هاد les valeurs que vous allez acquérir des associations des clubs scientifiques qui se respectent bien sûr je نقول لك des associations et des clubs scientifiques اللي كاينين وحاضرين وخدامين هادوك vous allez acquérir واحد les valeurs بمعنى واحد القيم علاش parce que vous allez rencontrer des personnes de différents domaines de différentes spécialités de différentes tranches d'âge بمعنى حتلاقوا مع عباد من اعمار مختلفه من دي دومين يعني مهن واعمار وتخصصات مختلفه تسمى خاصه اذا يكون زعما انا بيرسونيلمون جو سوي dans un club scientifique يضم تقريبا اكثر من فوالا باش نقولوا اكثر من 10 ولايات من الجزائر تما نقولوا ما عندناش 58 ولايه في هذاك الكلوب سيانتيفيك مي فيه بزاف دي كولتور بما عندنا بزاف ثقافات يعني بزاف عباد من ولايات داخليه وبزاف اسمك شغل كل واحد من منطقه تما نتعلموا العادات نتعلموا التقاليد نتعلموا تخميمات نتعلموا دي نوسيون ملاح بزاف وشغل هي ان بارطاج ديكسبيريونس انورم وماهوش يسنى فيك تخلصوا ولا مش راح انت تحط الدراهم ابغى لا كوتيزاسيون هذيك باش تروح لو كلوب بيان سور ماذا مش حتروح لجيبك ولا دونك انت راح تمد من عندك بصح كسكو تو فا ريسيفوار سي دو ليكسبيريونس مانيش نهضر هكذاك بركه parce que ça c'est très important pour des personnes qui ont zéro expérience donc je vais vous dire علاش donc انا par exemple
هي لتحتها يعني ما معليش. دوك انا باغ اكزومبل je vais postuler pour un travail qui me tient à cœur, عندي zéro expérience, capable je suis embauchée par quoi? Par la façon dont j'ai rédigé mon CV et la façon dont je rédigerai par la suite ma lettre de motivation. Ok, tel que les expériences ما عندي والو, mais عندي une expérience في البينيفولا في les clubs scientifiques في les associations ما شاء الله عليها. Donc je suis mieux que d'autres personnes. إذا كان كاين 1000 كانديدا أنا كابابل نتريا نلحق parmi les 200 candidats. Par واش par mon expérience de volontariat et de bénévolat. تما أنا إذا كنت متطوع راح نتعلم زعف عايز, لأنه علاش كل واحد يمد وانت من كل واحد ترفد. دونك اوكي, دونك هذه الباركور تاعي ça me décrit mon diplôme, mon expérience وين خدمت كامل خاوة وين خدمت كامل. mais attention, le CV reste relatif, قلتها la fois passée, reste relatif à l'offre d'emploi. ok, donc par rapport à l'offre d'emploi, par rapport à المنصب هذا لازم je décris le parcours ديالي. اوكي, دوك انا اذا هذا منصب تاع طبيب في كاش كلينيك بريفي قال الباركور ديالي مش حنقول لهم انا خدمت في حانوت ولا خدمت في بلاد كي كنت étudiant. non, صح ça fait partie de mon parcours, mais est-ce que ça fait partie de mon parcours اللي عاونني باش ندخل نولي طبيب ولا في هاد لا كلينيك؟ لا مون باركور تاعي بيان سور سي مي ديبلوم. دوزيام شوز قال خدمت كلينيك فلانيه, خدمت فولي كلينيك, خدمت جي في فورماسيون في بلاش انه بريليفمون. عباكم بليك ميم لي ميدسان يديروا فورماسيون تاع السكوريزم, تد فورماسيون كنت بينيفول في يا ربي اسمها هذه ميديسيا, نسيت اسمها هذاك الكلوب سيانتيفيك تاعهم تاع الميديسين. المهم درت هذه بون نقول لكم زعما باغ اكزومبل. بريف, لازم السي في تاعي يشبه لي سورتو بون مون باركور. اوكي, باينه بليك راح نحطو, بصح بارابور ما بيرسون الشخصيه تاعي وشنو سي بيان سي لي لوازير تاعي, سي لي سون دانتيري تاعي. داكور, دونك نحط كاع لي كومبيتونس تاعي اللي تعلمتهم من بينوفولا من لاسوسياسيون من سبور ديالي. باسكو وي être sportif ولا être sportif pour une fille ou un garçon, ça ajoute quelque valeur technique. La valeur هي l'esprit d'équipe, la patience, la persévérance. اللي مدلكم parce que normalement sport كاين technique و كاين persévérance. donc هما على بالهم sport d'équipe ولا même كي يكون وحده سولو هذاك زعما باغ اكزومبل واحد تاع تنس ولا بريف. même quand je dis ça, même تاع الكشافه, même تاع هذوك تاع النوادي لي تاع صحاب الجوديش كيتو هذوك تانيكا. بون كلير اي فاسيل ا اكسيدي. واش معناتها في كلير اي فاسيل؟ خاوه كتبش عليكم. دوك انت درت لي سي في باش نطبع, من بعد كي تجي تبعتو خلوطه, تبعتو زعما كومبينيزون زعما هكا كون تي كومبين عفسه في دي اف ولا نوفو سميتو ا بي سي دي حطيته في البيرو السلام عليكم. لا توجور انا اون فوا توت اي بيان لا نومنكلاتور وشنو لا بيرسون اللي بعت لها سي في تاعي ما عندهاش لا ميم فيرسيون تاع الورد كيما انا الورد تاعي شغل زعما عندي 10 هي عندها الويت تما تاعها ما يقدرش يقرا لها. كيسكي سي باسي سي كو دونك يصراو عفايس في البيسي وين يصرا ديكالاج. ولا ميم هنايا كي نحط زعما عفسه من الورد ونحطها هنا في جوجل, هذا جوجل دوك كي نحطو يتخرب لي منو كان نحطو بي دي اف كيما راهو يدير له فيجي كوت كيما راك. دونك ميو فو يقول لك لو ميو سي فورما بي دي اف. اوكي, فورما بي دي اف. ومن بعد كي نجي نسميه ما نسميهش هكاك برك, نبدا بسي في ومن بعد نون برينو ومن بعد لو بوست. اوكي, دونك سي في نون برينو بوست. غدوه من غدوه نون سولمون سي فاسيل ا اكسيدي لو ريكروتور, نون سولمون راح تنحي عليه بزاف شقه. هادي سي بعتها له باغ ميل. enfin كاش نديرو لو ميل تاع ميل en même temps parce que le mail يقدر يكون une sorte de lettre de motivation, شغل un mail de motivation. اوكي, c'est très intéressant. بالك I will do it. واش نتانيت ومن بعد سي في نيميريك ديجيتال. هذا واش معناتها؟
هنا سي بون، هذا سي ان بون سي في لحقت هنايا كلير فاسيل اكسيدي لا نومونكلاتور تاعو اذا بعثو باغ ايميل ولا جلي اونفويي سور لينكدين ولا بو امبورط. المهم هذه في لونفوا سورتو سي في نيميريك ديجيتال. على بالكم بالليك في امبلواتيك ولا لينكدين، لينكدين ديجا سي ان سي في الوغ صوفو لينكدين سي ان سي في نيميريك. من الاخر زيد لكم ان اوت تيب دو سي في جو سي با سكي هضرت عليه مي دوغينا منا والفوق ماشي منا والفوق كاين بزاف دي سي في فيديو ما ماشي داشتوهم مي سي دي سي في فيديو صحاب. جو سي با سكي قلتها في لينكدين شغل ما قلتها كاين دي بيرسون تاع الديزاين وي قلتها نشفيت بلي قلتها تاع الديزاين تدخل لللينكدين تاعهم سمحوا لي مانيفيك لا فوتو الباك هذيك فوتو دو كوفرتور هي ما عطاش فوتو دو كوفرتور بصح معليش لا فوتو دو كوفرتور هذيك تحس صح باللي تحسلو بليك السيد اي سي ديماركي بار سا سبيسياليتي ولا باش خدمتو اللي هي ديزاين. بون alors les plateformes de recrutement تاع نيك كندخل امبواتي كاين انسكريبسيون دونك جينيرالمون لي ريكروتور اذا انت ما لقيتش زعما اذا ما انت ما رحتش يا اخي كاين ريكروتور اي كانديدات كانديدا بلوتو واخا هما كيدخلوا لعندك البروفيل ديالك فوالا اكزاكتومون كونت يل رونتر البروفيل تاعك يفون تروفي بليك فوالا السيد هذا مستف مليح. اوكي très bien. Donc CV numérique ou digital c'est tout ce qui est ton profil LinkedIn ou les plateformes de recrutement.